السلام علیکم۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہیوے؟ صبح دا سلام تھی ڳیا سارے بھراویں کوں۔ اڄ تہاکوں اساں اپݨی ہک سرائیکی دی نظم سݨیندے پئے ہیں، شودے لوک۔ گنگی ٻاتی وستی دے وچ، گنگی ٻاتی وستی دے وچ، گنگیاں گنگیاں شانداں ݙیون، شودے گنگے لوک۔ لڳ ڳئے وکھرے روڳ، ڳل وچ طوق غلامی پا کے، ڳل وچ طوق غلامی پا کے، دھپ اچ دھوڑ تے ددݨ تھی کے، گنگے شودے دھپ تے نچن، دھپ تے ڳاون۔ گنگے شودے دھپ تے نچن، دھپ تے ڳاون۔ ول ول طوق غلامی پاون۔ ٻال نماݨے اکھیں ݙیکھن وت کرلاون۔ ٻال نماݨے اکھیں ݙیکھن وت کرلاون۔ گنگیں دے پردھان الاون چپ نہ رہون۔ گنگیں دے پردھان الاون چپ نہ رہون۔ گنگے شودے گنگی رمز اچ تر تر ݙیکھن خانے دو۔ گنگے شودے گنگی رمز اچ تر تر ݙیکھن خانے دو۔ دھرتی دے پردھانیں دو۔ عاشق اشارے ہوکاں بھرن، گنگیاں گنگیاں کوکاں بھرن۔ آکھن ایہو ہر شے رل ڳئی، ساݙے گنگے ٻال رلیے ہن۔ رستہ رل ڳئے، بستہ رل ڳئے، ساݙا مال مویشی کھا ڳئے۔ ساݙا مال مویشی کھا ڳئے، گوجیں دا رکھوالا چور۔ گوجیں ݙتی گھور، گوجیں رکھے پال کے اوکوں، گوجیں ݙتی گھور۔ ساݙیاں آہیں عرش تے ونڄ کے، ساریاں دھاہیں دھاہیں تھی ڳئن۔ ساݙیاں آہیں عرش تے ونڄ کے، ساریاں دھاہیں دھاہیں تھی ڳئن۔ ساریاں دھاہیں دھاہیں تھی ڳئن۔ گنگی ٻاتی وستی دے وچ، گنگیاں گنگیاں شانداں ݙیون، شودے گنگے لوک۔ لڳ ڳئے وکھرے روڳ۔ ڳل وچ طوق غلامی پا کے، دھپ اچ دھوڑ تے ددݨ تھی کے۔ گنگے شودے دھپ تے نچن، دھپ تے ڳاون۔ ول ول طوق غلامی پاون۔ ٻال نماݨے اکھیں ݙیکھن، وت کرلاون، وت کرلاون، وت کرلاون۔ غزل۔ سجھ کوں سجدے انا سواری ہے۔ سجھ کوں سجدے انا سواری ہے۔ بت دی پوجا دا راج جاری ہے۔ سجھ کوں سجدے انا سواری ہے۔ بت دی پوجا دا راج جاری ہے۔ کفر اڄ وی ہے ݙیکھ سینے وچ، مسجدیں تے وی سنگ باری ہے۔ کفر اڄ وی ہے ݙیکھ سینے وچ، مسجدیں تے وی سنگ باری ہے۔ سوچ کعبے کوں ڈھا کے ول اوندی، روز تھیندی نویں اساری ہے۔ کوئی مومن نئیں مکتبی لبھدا، کوئی کھوسہ ہے کوئی لغاری ہے۔ کوئی مومن نئیں مکتبی لبھدا، کوئی کھوسہ ہے کوئی لغاری ہے۔ جھک نوائی کوں آبرو سمجھی، جیندی جائیداد انکساری ہے۔ جھک نوائی کوں آبرو سمجھی، جیندی جائیداد انکساری ہے۔ او وی قید و قفس دا سوچے ہݨ، جیندی ظفر دے نال یاری ہے۔